O pilgrims of Arbain Husseini, Imam Reza said that our Ahl al-Bayt Mahdi is rejected, alone, strange and hidden from the eyes of people. This Arbain step by step, let's make the intention to listen Faraj. يا زوار الأربعين الحسيني قال مولانا الرضا عليه السلام مهدينا التريد الوحيد القريب الغائب عن أهله في 40 هذا العام بإذن الله المتعال سوف نخطو خطواتنا بنية تعجيل الفرج مولانا صاحب أسرب الزمان عجل الله تعالى فرجه الشريف. ای زائرین 40 حسینی، امام رضا فرمود مهدی ما طرد شده، تنها، غریب، پنهان از دیدگان است. امسال 40 قدم به قدم به اذن الله به تعجیل الفرج قدم برداریم. لبیک یا مهدی.